سازمان ملل متحد 1400 تن آرد گندم غنی گردانیده شده را به ولایت سوخت تقدیم نمود. این کمک که با مبلغ گذاری فدراسیون روسیه به ولایت سوخت رسانیده شد، طلبات شخصانی احتیاجمند در دایره برنامه غذایی مکتبی را با این نوع مواد خوراک تامین خواهد نمود. نمایندگان برنامه آذوقه‌واری جهانی، کنسولگری فدراسیون روسیه در جمهوری تاجیکستان و مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت در این چاره‌بینی شرکت داشتند. سال 2020 حدود 500,000 خوانندگان مؤسسه‌های تحصیلات میانه عمومی کشور از صنف‌های یکم تا چهارم با خوراک گرم سرغذا تامین گردیدند. این برنامه 2000 مؤسسه تحصیلات میانه عمومی در 52 شهر و نواحی تاجیکستان را فرا گرفته است. И первым делом, когда объявили о пандемии в стране и дети были отправлены в продленные каникулы, Всемирная продовольственная программа решила помочь продовольствием для детей в начальных классах и из уязвимых малоимущих семей и раздали продовольственные продукты таким семьям. در حدود ولایت سوخت برنامه غذایی مکتبی بیشتر از 600 مؤسسه تحصیلات میانه عمومی را در 15 شهر و ناحیه فرا گرفته است. عین زمان 164,000 خوانندگان صنف‌های ابتدایی با خوراک گرم مکتبی یک وقته تامین می‌گردند. برنامه آذوقه‌واری جهانی کلانترین برنامه در تاجیکستان به شمار رفته، آن عهده‌داری عمیق تشکیلات را در راه بهبودی زندگی آدمان نشان می‌دهد. Это действительно самая крупная программа Всемирной продовольственной организации ООН в Таджикистане. Началась она в 2013 году, и Россия ежегодно поставляет продукты питания, а именно витаминизированную муку и витаминизированное масло для школ, для школьников начальных классов. در جمهوری تاجیکستان برنامه آذوقه‌واری جهانی با دستگیری برنامه‌های رشد که به تحکیم اقتدارهای اینستیتوسیونالی مساعدت می‌نماید توجه خاص می‌دهد. از سال 1999 این جانب سازمان مذکور در یک جایگی با حکومت جمهوری تاجیکستان در سمت تطبیق و اداره‌کنی برنامه غذایی مکتبی در кишвар همکاری می‌کند. Дотации на оборудование школьных столовых, пекарен. Вот в Сагдийской области таких будет 6, насколько я знаю, 4 уже должны вот в апреле вступить в работу, потому что 1 апреля закончились каникулы, школьники пошли в школу, и 2 пекарни еще как бы на стадии завершения, наладки. برنامه آذوقه‌واری جهانی سازمان ملل متحد تشکیلات بزرگترین بشردوستانه جهانی بوده، حیات آدمان را در حالتهای فوق‌العاده نجات می‌دهد. آینده استواری آدمان را از نیز آفت‌های طبیعی و تأثیر تغییریابی اقلیم برقرار می‌کند. گزارش فرزانه شمسی و اعظم رحیمов برای برنامه اطلاعاتی خبر.